صاحبزادہ پیر محمد ابوبکر صاحب۔ الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. اللهم نور قلبي بعلمك واستعمل بدني بطاعتك وبارك وسلم. يا رسول الله، انظر حالنا، يا حبيب الله، اسمع قالنا، إن نلت يا ريح الصبا يوما إلى أرض الحرم، بلغ سلامي روضة فيها النبي المحترم. محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں۔ سارے رل کے محبت نال پڑھو۔ شادی ہوندی ہے تے شادی دے اتے اگر کوئی برادری دا بندہ جیڑھا ہے ایویں منہ بݨا کے ٻیٹھا رہوے تے آہدن، اے کیا کرݨ آیا تے شادی تے، بھئی ساݙی شادی تے خوش کوئی نہیں۔ اے وی شادی ہے، محبوب دی آمد دی محفل ہے، اتھاں چہرے خوش تھی کنے بݨاوو۔ بھئی اساں شادی تے آئے ٻیٹھے ہیں جی، خوش تھی کنے ٻہو۔ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی کو سرکار بلاتے ہیں، وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہیں، جو سرور عالم کا میلاد مناتے ہیں۔ ذکر تیݙے یار دا مولا کریندا رہ ونڄاں، ذکر تیݙے یار دا مولا کریندا رہ ونڄاں، توں وی راضی میں وی اپݨا ہاں ٹھریندا رہ ونڄاں، توں وی راضی میں وی اپݨا ہاں ٹھریندا رہ ونڄاں۔ لوکی پڑھدن اڄ نمازاں میݙے ذمے لائیو، لوکی پڑھدن اڄ نمازاں میݙے ذمے لائیو، میں تیݙے محبوب دے سہرے سݨیندا رہ ونڄاں۔ تیݙا میݙا ہک جو ہے محبوب تاں ول ایں کرو، عرش تے توں نہ گھنیں میں اتھ چمیندا رہ ونڄاں۔ ذکر تیݙے یار دا مولا کریندا رہ ونڄاں۔ حاضرین محترم، میرے بزرگو، دوستو، بھائیو، کافی دیر کنے محفل پاک شروع ہے۔ بانی محفل صوفی باصفا صوفی منظور احمد صاحب اور انہیں دے صاحبزادے بھائی محمد جاوید صاحب نے حکم فرمایا ہے، فقیر حاضر تھی ڳئے۔ رب دی بارگاہ دے اندر ایہا التجا ہے کہ اللہ تبارک و تعالیٰ ایں سوہݨی محفل کوں اپݨی بارگاہ دے اندر منظور تے مقبول عطا فرمائے۔ اور جیڑھے لوگ ٹر کے آئے، ہر ہر قدم دے اتے اللہ سئیں تہاکوں اجر تے نیکی عطا فرماوے۔ نبی سئیں دا پکا تے سچا غلام بݨاوے، نبی سئیں دی پکی تے سچی محبت تے نسبت عطا فرماوے۔ ایں سوہݨی محفل پاک دا صدقہ اساں ساریں کوں گنبد خضرا دی زیارت نصیب تھیوے، بیت اللہ دا طواف نصیب تھیوے اور حجر اسود کوں بوسے ݙیوں، صفا مروہ کروں، آب زمزم رڄ رڄ کنے پیوں۔ اللہ اکبر۔ جیندیاں تعریفاں میرے رب کیتن، جیندا شانہ میرے رب کیاں بیان کیتن، او خدا دی ذات ہے، اپݨے محبوب دی شان وی ڄاݨدی ہے، مقام وی ڄاݨدی ہے، عزت تے مرتبے وی ڄاݨدی ہے۔ اساں ایں وجہ کنے محفلاں بݨیندے ہیں کہ اللہ تے اللہ دے محبوب راضی تھی پووے، ساݙا ناں لکھیج پووے۔ اللہ اکبر۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلامو، جݙݨ امام الانبیاء رحمت للعالمین نبی مکے پاک کنے ہجرت فرما کنے مدینہ طیبہ دو آندے پئے، وے او مدینہ، جیڑھا عاشق رسول مدینے دا ناں سݨدے، اوندا دل وی جھک ویندے تے اوندیاں اکھیں وی جھک ویندیاں۔ او کتنی خوش نصیب ہن جیڑھے صحابہ کرام امام الانبیاء دے حسن و جمال کوں ݙیہدے ہن۔ او کتنی شان والے ہن۔ اڄ مدینے دا ناں سݨدے ہیں، اللہ دی ذات دی قسم ہے، مومن دا اکھیں تے کلیجہ ٹھر ویندے، اکھیں وچوں آنسو آ ویندن۔ ایویں راہی صدیق اکبر وی محبت دا اظہار کریندا کھڑا ہا، فاروق اعظم وی اظہار کریندا کھڑا، عثمان غنی ذوالنورین ہر شے فدا تے قربان کریندا کھڑا، مولا علی سئیں وی قربان کریندا کھڑا۔ جݙاں حضرت سیدنا صدیق اکبر، او صدیق جنہیں بچپن نال گزارے، جوانی نال گزاری ہے، بڑھاپا نال گزارے، مکے پاک دے اندر وی رلے تے مدینے پاک دے اندر وی رلے، جتھاں امام الانبیاء رحمت للعالمین نبی صدیق اکبر نال ہا۔ اللہ اکبر۔ جیڑھے ٹائم حضرت سیدنا صدیق اکبر نے کلمہ پڑھے، کافریں نے ظلم کیتے، آپ دا جسم چوڑو چوڑ کر سٹے نے۔ آہدن صدیق، کیا صدیق کیڑھا جرم کیتی کھڑا؟ کیوں وجہ کنے مارا ملدا پیا؟ ایں وجہ کنے تاں امام الانبیاء دا کلمہ کیوں پڑھے؟ آپ دے جسم چوڑو چوڑ کر سٹے نے۔ رشتہ دار آئے ٻیٹھے، اماں سئیݨ سر دے اتے آئی ٻیٹھی ہے، دوا بݨائی ٻیٹھی ہے، غذا بݨائی ٻیٹھی ہے۔ جیڑھے ٹائم ہوش دے اندر آئے، رشتہ دار ہتھوں آکھے نا، نہیں، نہیں، آہدن ابوبکر ضروری کلمہ پڑھݨا ہاوی، ظالم ظلم کریندے کھڑے، تیرا جسم چوڑو چوڑ تھی چکے۔ آؤ فرمائے لوگو، او مکے دے رہوݨ والے لوگو، او کافرو، او مشرکین مکہ، میں جسم دے ٹکڑے ٹکڑے کرا سڳدا، امام الانبیاء دا کلمہ غلامی نہیں میں چھوڑ سڳدا۔ آخر ماں ہئی، آپ اپݨی جھولی دے اندر ابوبکر دے سر کوں رکھی ٻیٹھی ہے۔ آہدی ہے، او میرا ٻچہ، تیرے واسطے دوا بݨائی ٻیٹھی ہاں، غذا بݨائی ٻیٹھی ہاں، ایکوں پسند فرما چا۔ آہدن، اماں نہ غذا دی ضرورت ہے، نہ دوا دی ضرورت ہے۔ اماں پچھݨا کریندی ہے، میرا ٻچہ کیڑھی شے دی ضرورت ہے؟ ابوبکر آہدے، اماں اگر منت لیندی، میکوں کملی والے دی ضرورت ہے۔ اللہ اکبر۔ ولا بے ہوش تھی ڳئے، ولا ہوش دے اندر ہے۔ آخر ماں ماں ہوندی ہے۔ اللہ اکبر، جسم چوڑو چوڑ ہے۔ آپ جھولی دے اندر پاتی ٻیٹھے، رخسار صاف کریندے ٻیٹھے، پیشانی صاف کریندے ٻیٹھے، اکھیں وچوں اماں آنسو وہیندی ٻیٹھی، آخر ٻچہ ہے۔ ابوبکر ٻیٹھا ہے، ولا ہوش دے اندر ہے۔ آہدن، او میرا ٻچہ، میری اے دوائی بݨائی ٻیٹھی ہاں، غذا بݨائی ٻیٹھی ہاں۔ نہیں، نہیں اماں، کہیں شے دی ضرورت کوئی نہیں ہے۔ اگر آسرا ݙینی، سہارا ݙینی۔ اماں سئیݨ نے آسرا ݙتے، اماں سئیݨ نے سہارا ݙتے۔ ابوبکر ہݨ چلدا ویندے، ٹردا ویندے آسرے سہارے نال۔ اوئے نبی سئیں دا غلاما، جݙݨ ابوبکر دی نگاہ والضحیٰ دے چہرے مبارک تے ڳئی ہے، واللیل دے زلفیں تے ڳئی ہے، آہدن، امڑی ہݨ چھوڑ ݙے، میرے سارے ݙکھڑے دور تھی ڳئن، میں محبوب دے حسن و جمال کوں ݙیکھ گھدے۔ سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی۔ سارے رل کے پڑھو۔ سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی، سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی، دونوں عالم کا دولہا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، خلق سے اولیاء، اولیاء سے رسل، سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی۔ اللہ اکبر۔ جیڑھے ٹائم محبوب مکے پاک نے ہجرت فرما کے نے روانہ تھئے، مدینے پاک دے اندر محبوب دے غلام اکثر پہنچ چکے ہن پہلے۔ آپ نے اجازت فرمائی ہے، تساں لڳے ڄلو، میں رحمت والا نبی تشریف گھدی آناں۔ کوئی اے جیڑھا فونے دا یا اے جیڑھے آلات انتظام کوئی نہیں۔ صحابہ کرام فرمیندن، جیڑھا مکے پاک نے مدینہ طیبہ دا رستہ ہوندا ہا، اساں اچے اچے مدینے پاک دے پہاڑیں دے اتے ٻاہندے ہاسے۔ سویرے سجھ ابھرے ہا، شام توڑیں ٻیٹھے رہندے ہاسے۔ آقا اڄ آئے، آقا ݙوپہرے آئے، نبی شام کوں آئے، ساریاں راتیں ہیں حال دے اندر گزردیاں ہن اور سارے ݙینہہ ہیں حال دے اندر گزردے ہن۔ صحابہ کرام فرمیندن، اساں سویرے آؤں ہا، ایݙو سورج لہہ ونڄے ہا، ول شام کوں اپݨے گھریں دے اندر لڳے ویندے ہاسے۔ اللہ اکبر۔ دکاناں بند ہن، کاروبار بند ہن، ہر کوئی اپݨے کم چھوڑی ٻیٹھن، امام الانبیاء دی انتظار دے اندر گزریندے پئے، آقا دی محبت دے اندر گزریندے پئے، نبی سئیں دی انتظار دے اندر گزریندے پئے۔ صحابہ کرام فرمیندن، ہک ݙینہہ اساں پہاڑیں کنے تلے لتھے، ایݙو اے سورج لہندا پیا، ایݙو رحمت للعالمین نبی تشریف گھدی آندن۔ اللہ اکبر۔ یہودی اپݨے چوبارے دے اتے چڑھے ٻیٹھے ہن، انہیں نے آوازاں ݙتن، انہیں کہ او مسلمانو واپس آ ونڄو، تہاݙے محبوب رحمت للعالمین نبی تشریف گھن آئے۔ اساں کہ ساݙے نال مذاق کیتی کھڑن، ساݙے نبی کوں ݙٹھا تے کوئے نے، کلمہ تے کوئے نے پڑھیا، سنڄاݨدے تے کوئے نہیں، ایویں مذاق بݨائی کھڑن۔ جݙاں رحمت والے نبی کوں مدینے دے در و دیوار نظر آئے، مدینے دا کھجا نظر آئے، مدینے دے مکانات نظر آئے، صحابہ کرام فرمیندن، جݙاں محبوب خوش تھیوے نا، آپ دی پیشانی دے وچوں نور دا شعاعاں نکلدیاں ہن، جیڑھا چوبارے دے اتے پنجاں پیاں ہن، پہاڑیں دے اتے پنجاں پیاں ہن۔ امام الانبیاء رحمت للعالمین، نبی دے غلامو، جیڑھے ٹائم انہیں نقشہ ݙسائے، محبوب فرمایا، ایݙو اے سورج لہندا پیا، ایݙو سراجا منیرا دی دھمک چمک ہے۔ رحمت والے نبی تشریف گھدی آندے۔ اللہ اکبر، آپ دے پیشانے دے وچوں نور دا شعاع نکلدا ٻاہر۔ جݙݨ انہیں ݙسائے، صحابہ کرام فرمیندن، اساں سمجھ ڳئے، سچ ݙسیندے کھڑے ہن۔ حضرت سلمان فارسی، فارس دے اندر رہوݨ والا، وکدا وکاندا امام الانبیاء دی محبت دے اندر، جیڑھے ٹائم آخری ہک ولی کنے آئے، اوندا آخری وقت آ، سلمان اکھیں وچوں آنسو وہیندا ٻیٹھے۔ آہدے، سلمان کیوں روندیں؟ آکھے سئیں، ایں وجہ کنے روندا ٻیٹھاں، ولا اللہ اکبر، ایہو جیہاں کوئی ولی ملسی یا نہ ملسی۔ او آکھے، سلمان، مدینے پاک دے اندر اے قافلہ ویندا پئے، مدینے پاک دے اندر آخر الزمان نبی دا ظہور تھیوݨے۔ ونڄ کنے امام الانبیاء دا کلمہ پڑھ گھنی۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمیندن، قافلے نال آیا، زور نے ظالمیں نے دھوکا کیتے، میکوں ویچ چھوڑے۔ جیڑھے ٹائم اڳوں آیا، میں کہ میں مدینے ونڄݨے، انہیں نے پکڑ گھدے۔ اللہ اکبر، انہیں کہ تیکوں ویچ چھوڑے نے۔ پچھݨا کریندا، اے شہر کیڑھا ہے؟ انہیں کہ مدینہ طیبہ دا شہر مبارک ہے۔ ولا کیویں خیر ہے، اگر ظالم ٻئے شہر دے اندر ویچ سڳدے ہن، تاں شکر تھیا، ویچا بھی ہنے امام الانبیاء دے شہر مبارک دے اندر ویچ چھوڑے نے۔ حضرت خواجہ غلام فرید صاحب کوٹ مٹھݨ شریف والے کیا فرمیندے ٻیٹھے؟ آپ فرمیندن، آ ݙٹھم مدینہ عالی، جتھ کون مقام دا والی، اے دھرتی عیبوں خالی، پیا نور رسالت چکے، آ پہنچم جیندے مکے، اے شہر مبارک سکے، وارث عرب دیاں 40، آ ݙٹھم مدینہ عالی۔ اللہ اکبر۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلامو، صحابہ کرام فرمیندن، اساں سمجھ ڳئے، اے اللہ دے محبوب آ ڳئے، جیویں ݙسیندے کھڑے ہن۔ اللہ اکبر، چھوٹے بچے ہن، نوجوان ہن، ہر کوئی اپݨے خوشیاں منائی کھڑے ہن، محبوب دی آمد اتے خوشی منائی کھڑے ہن، اور ترانے آہدے کھڑے ہن، آہدن، انت شمس، انت قمر، انت نور فوق نور، انت لا شک محمد، انت مفتاح الصدور، وجب الشکر علینا ما دعا للہ داعی، آہدن، طلع البدر علینا من ثنیۃ الوداع، وجب الشکر علینا ما دعا للہ داعی۔ اللہ اکبر۔ او نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلامو، آہدن، طلع البدر علینا، اڄ ساݙے اتے چوݙویں دا چندر ظاہر تھی ڳئے۔ طلع البدر علینا من ثنیۃ الوداع، ایں وادی کنے، ثنیہ وادی کنے آپ ظاہر تھئے۔ ہݨ آہدن، او اللہ دی ذات دا ساݙے اتے ہݨ شکر واجب تھی ڳئے، اساں شکر ادا کریندے، اللہ نے اپݨا محبوب عطا فرما چھوڑے۔ اللہ اکبر۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلامو، جیڑھے ٹائم حضرت سارے صحابہ کرام نے ایہا نعت پڑھی ہے، ایہا اشعار پڑھے نے۔ حضرت سلمان فارسی کھجی دے اتے چڑھے کھڑے ہن، مالک تلے ٻیٹھا، آپ پنڈ چݨدے کھڑے ہن، اپݨے کنے دے اندر آواز آئی ہے کہ اللہ دے محبوب آ ڳئے۔ آپ کھجی توں تلے لتھے، ادھی پنڈ چݨی کھڑے ہن اور ادھی راہندی پئی ہے۔ مالک تلے ٻیٹھے، اوندے سامݨے جھولی رکھیندے لڳے ڳئے، اوں نے واپس سݙے۔ آہدے، سلمان کتھاں پیا ویندیں؟ آہدے، اللہ دا محبوب آ ڳئے، زیارت کرݨ پیا وینداں۔ تھپیڑ مریندے، آپ فرمیندن، ظالما، وقت دے بادشاہ دا پتر ہامی، جسم دے ٹکڑے ٹکڑے کرا سڳدا، جیندے ناں دے اتے وکاندا آیاں، او امام الانبیاء دا دیدار کریساں۔ اللہ اکبر۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلامو، جݙݨ حضرت ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ آپ کیا فرمیندن؟ اللہ اکبر۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ آ ڳئے، در و دیوار نظر آ ڳئے، مدینے دے مکانات نظر آ ڳئے، مدینے دا سوہݨا کھجا نظر آ ڳئے۔ اڄ عاشق ویندے آہدے کھجوراں ہوون مدینے دا، اجوا کھجور ہووے۔ اللہ اکبر۔ امام الانبیاء رحمت رحمت للعالمین نبی، رحمت والے نبی جیڑھے ٹائم آئے، اڄ وی ساݙے دور دے اندر اگر کہیں دے گھر دے اندر استاد ہوندے، کہیں دے گھر دے اندر اوندا عالم ہوندے، کہیں دے گھر دے اندر اوندا پیر ہوندے، اوندے دل دی حسرت ایہا ہے، میں اپݨے پیر دی گاݙی دا دروازہ وی میں کھولاں، ایندے ہتھے کوں بوسہ وی پہلے میں ݙیواں، پہلے میݙے گھر دے اندر آوے۔ ہر صحابی دی تمنا ہے، ہر صحابی گھریں کوں سجائی کھڑے، جھنڈیاں لائی کھڑے، انتظام کیتی کھڑے، سینے کوں آباد کیتی کھڑے۔ امام الانبیاء اڄ ساݙے گھر دے اندر آون، قدم فرماون تے ساݙے کنے مہمان تھیون۔ ہݨ آپ روندے کوں رہاوݨ آئے، اڄڑے کوں وساوݨ آئے۔ اللہ اکبر، رحمت والے نبی جو بݨ کے آئے۔ آپ نے کیا فرمایا؟ ہݨ ذرا دل دے کنے نال سݨ عاشق رسولا۔ رحمت والے نبی نے آپ فرمایا، اگر وینا فاروق اعظم دو وینا، عثمان غنی دو وینا، فرمایا ایوب انصاری دے گھر دے اندر وینا، ٻئے صحابی دے گھر دے اندر وینا، ہر کہیں دا دل تڑپ ویسی۔ نہیں، نہیں، رحمت والے نبی نے فرمایا، ایں میں ݙاچی دی مہار، ݙاچی دی گردن تے سݙیندا پیاں، جیندے در دروازے دے اتے ݙاچی ونڄ کنے ٻہسی، میں رحمت والا نبی اوندا مہمان ہوساں۔ میݙا خدا ڄاݨے تے ݙاچی ڄاݨے، جیندے در دروازے دے اتے ݙاچی ونڄ کنے ٻہسی، اوندا مہمان ہوساں۔ اللہ اکبر۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلامو، جیڑھے ٹائم رحمت والے نبی آ ڳئے، او آہدے ݙاچی دی مہار میں پکڑاں، او آہدے ݙاچی دی مہار میں پکڑاں، او آہدے ݙاچی دی مہار میں پکڑاں۔ آپ فرمائے، نہیں، نہیں، میں ݙاچی دی مہار، ݙاچی دی گردن تے سݙیندا پیاں، جیندے دروازے دے اتے ݙاچی ونڄ کنے ٻہسی، میں اوندا مہمان تھیساں۔ اللہ اکبر۔ ہݨ ݙاچی مبارک روانی ہے، مدینے دے ڳلیں دے اندر آ ڳئی ہے۔ کتنی خوش نصیب ہے او مدینے دیاں ڳلیاں، جتھاں رحمت والے نبی چلدے ہن، جتھاں رحمت والے نبی دے قدم لڳدے ہن، جتھاں رحمت والے نبی دے، فرمایا، نعلین مبارک لڳدی ہئی۔ او کتنی خوش نصیب ہن مدینے دیاں ڳلیاں وا۔ او وی خوش نصیب ہے جیڑھا اڄ مدینے پاک دے ڳلیں دے اندر وی گھمدا ودے، درود و سلام وی پڑھدا ودے۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، سرکار کی آمد، امیر کی آمد، مدنی کی آمد۔ اللہ اکبر۔ امام الانبیاء رحمت للعالمین نبی حضرت ایوب انصاری او صحابی ڳئن، اپݨی اماں سئیݨ دے قدمیں دے اتے ہتھ رکھین، رو پوندن۔ ماء ماء ہوندی ہے۔ اڄ ماء کوں عزت ملی ہے، کہیں دے صدقہ ملی ہے، ذرا غور کر۔ اڄ چودیواری ملی ہے، دوپٹہ ملے، چادر ملی ہے، عزت دی عورت دا معنی ہے پردہ۔ اللہ اکبر۔ محبوب دی آمد توں پہلے اگر کہیں دے گھر دے اندر ٻچی آ پووے ہا، زندہ زمین دے اندر دفن کریندے ہن۔ اوئے ماء دی کوئی عزت نہ ہئی، بھیݨ دا پتہ نہ ہا، دھی دا پتہ نہ ہا، نکاح دا تصور نہ ہا۔ امام الانبیاء نے قدم رکھے، اللہ دی ذات دی قسم ہے، اللہ نے ساری کائنات کوں شانہ عطا کر چھوڑے۔ اللہ اکبر۔ حاتم دی دھی آئی ہے، فرمایا کافر دی ٻچی آئی ہے، رحمت والے نبی مال غنیمت دے اندر آپ دے اکھیں سامݨے آئی ہے، آپ دے اکھیں وچوں آنسو آ ڳئے۔ کملی والے نے جلدی اپݨی چادر لہا کے اوندے سر دے اتے سٹی ہے۔ آہدن سوہݨا، کافر دی دھی ہے۔ آپ فرمایا، میرے غلامو، دھی دھی ہوندی ہے، توڑے کافر دی کیوں نہ ہووے۔ اللہ اکبر۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلامو، حضرت ایوب انصاری دی اماں سئیݨ آہدی ہے، ٻچہ رونا۔ عرض کریندن، اماں، امیر وی راہندن، غریب وی راہندن، یتیم وی راہندن، ہر قسم دی مخلوق راہندی ہے۔ اللہ ڄاݨے امام الانبیاء دی سواری کیندے دروازے تے ٻہندی ہے۔ ایوب انصاری دی اماں سئیݨ آہدی ہے، میرا ٻچہ رونا، میں دعا منگدی ہاں، رحمت والا نبی اللہ ساکوں عطا فرمیسی۔ اللہ اکبر۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلامو، جیڑھے ٹائم رحمت للعالمین نبی دی سواری جیندے در دروازے توں ٹپدی ڳئی ہے، چیخاں نکلدیاں ڳئے۔ او کتنی خوش نصیب ہوسی جیندے در دروازے تے محبوب دی سواری ونڄ کنے ٻہسی۔ حضرت ایوب انصاری دی اماں سئیݨ آہدی ہے، او رو کنے دعا منگدی ٻیٹھی ہے۔ ایوب انصاری آمین آہدا ٻیٹھے۔ اوندے حضرت ایوب انصاری دے دروازے دے اتے رحمت والے نبی دی ونڄ کنے سواری ٻیٹھی ہے۔ آپ نے دستک ݙتی ہے، پچھݨا کریندن، من دق الباب، او دروازہ کھڑکاوݨ والا کون؟ ٻاہروں چا آواز، انا محمد رسول اللہ۔ اللہ اکبر۔ حضرت سلمان فارسی جݙݨ آندے پئے ہن، انہیں نے پچھیا اوں ولی کنے، اے ݙسو، دعوے کرݨ والے زیادہ ہن، امام الانبیاء دیاں کجھ نشانیاں تے ݙساویں ہا، آخر الزمان نبی دا کجھ نشانیاں تے ݙساویں ہا۔ انہیں ترائے نشانیاں ݙسائن۔ آہدے وے سلمان، جیڑھا اللہ دا محبوب ہوسی، آخر الزمان نبی ہوسی، انہیں دے ݙوہیں مونڈھیں دے درمیان دے اندر مہر نبوت ہوسی۔ ایویں گوشت مبارک ابھریا ہویا ہوسی، سنہری رنگ دے وال ہوسن، اوندے اتے لکھیا کھڑا ہوسی، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ پہلی نشانی۔ ݙوجھی نشانی ہے، رحمت والے نبی تحفہ قبول فرمیسن، صدقہ قبول نہ فرمیسن۔ آہدے میں پہلی ݙیہاڑ آیا، کجھ کھجوراں چا کے آیا، رحمت والے نبی دے سامݨے آیا، مسکرا پئے، عرض کریندے، سوہݨا، اے کھجوراں چا کے آیا۔ آپ نے فرمایا، کیا ہے؟ آہدے، سوہݨا، تحفہ ہے، قبول فرماؤ چا۔ رحمت والے نبی نے تحفہ قبول فرما گھدے۔ آہدے پہلی نشانی پوری تھی ڳئی ہے۔ جݙݨ ݙوجھی نشانی، کجھ ݙیہاڑاں دے بعد آیا، کجھ کھجوراں آندے وی، رحمت والے نبی مسکرا پئے۔ آپ نے فرمایا، سلمان، کیا چا کے آئے؟ آہدے، سوہݨا، اللہ اکبر، اے صدقہ ہے۔ رحمت والے نبی فرمیندے، نبیاں دے اتے جائز کونی واپس آوݨ۔ آہدے ݙوجھی نشانی پوری تھی ڳئی ہے۔ ہݨ تریجھی نشانی ہے، مہر نبوت دی زیارت کرݨی ہے۔ روزانہ آندا، ٻیجھڑے ویندا، صبح آندا، شام آندا، ݙوپہرے دا آندا، مہر نبوت دی زیارت کرݨی ہے۔ ہک ݙینہہ ہوا چلدی کھڑی ہے، ہوا کوں درخواست کریندا، رحمت والے نبی دے جسم تے کرتا کوئی نہیں، کملی والی چادر اوڑھی ہوئی ہے۔ ہوا کوں درخواست کریندا، ذرا جھولے زیادہ زیادہ ݙے، مہر نبوت دی ذرا زیارت کر گھناں۔ آپ نے سݙے، سلمان میݙو آ، تریجھی نشانی وی ݙیکھ، مہر نبوت دی وی زیارت کرنا، امام الانبیاء دا کلمہ پڑھ ڳئے۔ جݙاں مہر نبوت دی زیارت کیتی سی، کلمہ پڑھ گھدی سی، غلام بݨ ڳئے۔ اللہ اکبر، جݙاں کلمہ پڑھ گھدی سی، غلام بݨ ڳئے۔ یکا آقا دی غلامی دے اندر ہوندے، رحمت والے نبی دا غلام جو بݨ ڳئے، کلمہ پڑھی ٻیٹھے، غلام بݨیا ٻیٹھے، ݙاڑھی مبارک سفید تھی ڳئی ہے۔ ہک ݙینہہ آئے، کونے دے اتے ٻیٹھے تے زار و قطار روندا ٻیٹھے۔ نگاہ نبوت اٹھی ہے، آپ نے فرمایا، سلمان، رو نہ، میں اپݨے غلامیں دا رووݨ برداشت نہیں کر سڳدا۔ روندا کیوں ہئیں، میݙے قریب تھی آ۔ اللہ دی ذات دی قسم ہے، رحمت والے نبی نے اپݨے الم نشرح سینے نال لائے، فرمایا، سلمان، روندا کیوں ہئیں؟ آہدے، سوہݨا، میݙا جیڑھا مالک ہے، ݙاڈھا ظالم ہے، ہݨ ݙاڑھی سفید ہے، ٻڈھیپا آ ڳئے، ظالم ظلم کریندے، میں سوچینداں موت آ ویسی، میں غلامی کریندے کریندے۔ رحمت والے نبی دے اکھیں وچوں آنسو جاری تھی ڳئے۔ آپ نے فرمایا، سلمان، رو نہ، آزاد تھیوݨ چاہندیں؟ جی آزاد تھیوݨ چاہنداں۔ آپ نے فرمایا، ونڄ اپݨے مالک کنے پچھ آ، تیکوں آزاد کریندے۔ سلمان آہدے، سوہݨا، میں ٻڈھے کوں کون گھندے؟ میں ٻڈھے کوں کون گھندے؟ اللہ اکبر۔ رحمت والے نبی نے کیا فرمایا؟ آپ نے فرمایا، سلمان، مونجھا نہ تھی، کوئی گھنے یا نہ گھنے، میں امام الانبیاء تیرا خریدار ہاں، میں رحمت والا نبی تیرا خریدار ہاں، میں جو خود گھنداں، ونڄ اپݨے مالک کنے پچھ آ۔ جیڑھے ٹائم دوڑدے دوڑدے، چلدے چلدے ویندے، او مالک پچھݨا کریندے، سلمان، اڄ زیادہ خوش ہئیں، وجہ کیا ہے؟ آکھیسی، میکوں وچینیں؟ اوں فوراً آکھیے، تیکوں ٻڈھے کوں کون گھندے؟ آہدے، ظالما، اعتراض نہ کر، میکوں گھنݨ والا میݙا نبی میکوں خریدار ہے۔ میݙا نبی میکوں گھندے، توں میکوں ویچ تے سہی۔ اللہ اکبر۔ ہݨ کہ میݙے شرطاں ہن، ہݨ ذرا دل دے کنیں نال سݨ۔ شرطاں ہن، 100 کھجی رہا ݙے ڳکڑ نال۔ رہا ݙے، جوان تھیوے، تیار تھیوے، پنڈ لڳے، کھجور لڳے، چݨسیں، پچھے تیکوں آزاد کریسوں۔ اللہ اکبر۔ 14 سال لڳدن کھجی کوں تیار تھیوے۔ کتنا سال؟ 14 سال۔ ذرا الاؤ چا۔ اللہ اکبر۔ آہدے کھجیں دا 100 کھجی رہا ݙے۔ ݙوجھا 2 کلو چاندی ݙے، ہک پا سونا ݙے، ول تیکوں آزاد کریساں۔ ایݙو کھلدا ڳئے، اوݙو روندا ہے۔ مگر جیڑھے رحمت والے نبی دے سامݨے آئے، آپ آپ نے فرمایا، سلمان روندا کیوں ہئیں؟ آہدے، سوہݨا، ظالم نے بڑیاں بڑیاں شرطاں رکھین۔ آپ نے فرمایا، سلمان ݙسا سہی۔ آہدے، سوہݨا، او آہدے، 100 کجی رہا ݙے، ول ہک پا سونا ݙے، 2 کلو چاندی ݙے، ول تیکوں آزاد کریساں۔ اوئے رحمت والے نبی مسکرا پئے۔ آپ نے فرمایا، ہک شے نہیں منگی، اگر احد پہاڑ سونا منگیا، میں امام الانبیاء سونا بݨا، سلمانا، تیرے پچھوں ٹور چھوڑاں، کوئی شرط نہیں رکھیاں۔ اللہ اکبر، اے کوئی شرط کوئی نہیں، اے شرط ہے۔ مونجھا نہ تھی سلمان، پریشان نہ تھی۔ میں امام الانبیاء رحمت للعالمین نبی تیرا خریدار ہاں، میں تیکوں گھندا، میں تیرا مُل گھنݨ والا ہاں۔ اللہ اکبر۔ آپ نے فرمایا، ونڄ اوندے کنے ڈیٹ گھن آ، کتنی ݙینہہ ݙیندے؟ اونے کجھ ݙیہاڑاں ݙتے۔ اللہ اکبر۔ سلمان سویرے آندے، شام ہوندے۔ آپ نے فرمایا، کتنی ݙینہہ رہ ڳئے؟ آہدے، سوہݨا، ہݨ نزدیک ہے۔ اللہ اکبر۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلامو، ہک غلام ہے دیہات دے وچوں، بطخ دا انڈا چاتی ودے۔ آہدے، سوہݨا، قبول فرماؤ۔ آپ نے فرمایا، سلمان کتھاں ہیں؟ لبیک و سعدیک، سوہݨا حاضر ہاں۔ فرمایا، میرے قریب آ۔ جݙݨ سامݨے آئے، آپ نے فرمایا، اپݨی چادر وچھا، رحمت چاتی ونڄ، اوکوں آکھ خود کھلیسی، ݙیکھسی کیڑھی شے موجود ہے۔ اللہ اکبر۔ ڳنڈھ ݙے کے چاتی ویندے، ہݨ دوڑدا ویندے، خوش تھیا ویندے۔ آہدے، کیا چا کے آئیں؟ آہدے، خود ݙیکھ چا، کھول چا۔ جݙݨ کھلیندے، ہک پا سونا موجود ہے۔ کیا ہے؟ ہک پا سونا موجود ہے۔ اللہ اکبر۔ ول ݙیہاڑا گزردا رہ ڳئے۔ رحمت والے نبی نے فرمایا، کتنی ݙینہہ رہ ڳئے؟ آہدے، سوہݨا، ݙو چار ݙیہاڑا رہ ڳئے۔ آپ نے فرمایا، ونڄ مدینے دے پہاڑیں تے ڈھیریں توں ریت 2 کلو پا آ، او چادر دے اندر پا کے آئے۔ رحمت والے نبی نے اپݨی لعاب سٹی ہے، ڳنڈھ ٻدھ ݙتی نے۔ فرمائے نے، سلمان، تیں نہیں کھولݨا، ہوں یہودی کوں آکھیں کھلیسی۔ جݙݨ چا کنے ڳئے، یہودی ڳنڈھ کھولیے، جو ریت نہ ہئی، 2 کلو چاندی بݨی پئی ہئی۔ اللہ اکبر۔ واپس آ ڳئے۔ آپ نے فرمایا، کتنی ݙینہہ رہ ڳئے؟ آہدے، سوہݨا، ݙو ݙیہاڑے رہ ڳئے۔ آپ نے فرمایا، ونڄ، اے علی دے رلے ونڄ، مدینے پاک چوں ککڑیں ڳول آ، 100 ککڑ ڳول آ۔ 100 ککڑ نہیں ملی، جنہیں دا ٻکریاں تے بھیݙاں ہن، او گھن ڳئے۔ سوہݨا، پوری نہیں تھیندی پئی۔ رحمت والے نبی فرمایا، ادھی ملے، منی ملے، پوری ملے، چا آوݨ تہاݙا کم ہے، رہاوݨ میݙا کم ہے، ایکوں پورا کرݨ میرے خدا دا کم ہے۔ اللہ اکبر۔ 100 ککڑیں پوریاں تھی ڳئن بھائی جاوید صاحب، کجھ ادھیاں، کجھ منیاں، کیویں پوریاں تھی ڳئن۔ اللہ اکبر۔ آپ نے فرمایا، سلمان۔ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ فرمایا، لڳا ونڄ، اپݨے مالک نے پچھ آ، کیڑھے رقبے دے اندر تیکوں کجیاں رہا ݙیون۔ ٹوئے مار آ، او کنے پچھ آ۔ 100 ٹوئے مارے سلمان، سویرے تھئے، رحمت والے نبی جیڑھا ہے۔ اللہ اکبر۔ ہݨ مولا علی سئیں دے ہتھ دے اندر ککڑیاں ہے، رہاوݨ والے امام الانبیاء ہے۔ آپ نے فرمایا، او سلمان، پاݨی دا مشکیزہ بھری آ، انہیں دے ککڑیں دے اندر، مونڈھے دے اندر سٹیندا۔ اللہ اکبر۔ امام الانبیاء نے 100 کجی رہا کنیر، انہیں ظالم کوں پتہ لڳے، آئے نے ککڑیں کڈھݨ لڳے، سلمان روندا ہویا ہے۔ آپ نے فرمایا، سلمان رو نہ، اساں پور کنے، انشاءاللہ سویرے ویسے 100 کجی تیار ہوسی۔ اللہ اکبر۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ، آپ کیا فرمیندن، جیڑھے ٹائم رحمت والے نبی رہا کنے، سویرے تھئے، باغ تیار ہے، آپ نے سلمان ڳئے، کہیں دے اتے ݙنگ لڳے کھڑے، کہیں دے اتے تازہ کھجور لڳی کھڑی ہے، کہیں دے اتے گندوڑے ہن، سوہݨیاں کجیاں ہن، سوہݨے باغ ہن۔ اللہ اکبر۔ رحمت والے نبی نے فرمایا، علی، ایندے رلے لڳا ونڄ، ونڄ کنے اوکوں آکھ تیرا شرطاں پوریاں تھی ڳئے، سونا تیرا، چاندی تیرا، کجی تیرا، سلمان بڈھا ساݙا۔ اللہ اکبر۔ جیڑھے ٹائم حضرت سیدنا مولا علی سئیں سویرے ڳئے، سلمان نال ڳئے۔ آپ فرمیندن، مولا علی سئیں فرمیندن، او یہودیا، تیݙا کجیں دا باغ تیار تھی ڳئے؟ جی ہا۔ ہک پا سونا مل ڳئے؟ جی ہا۔ اللہ اکبر، چاندی 2 کلو مل ڳئی ہے جی ہاں۔ اے ہر شے تیری سلمان ساݙا۔ آہدے نہیں نہیں، میں رلے ڄلدا۔ امام الانبیاء رحمت للعالمین نبی دی غلامی دے اندر ہے، ہتھ جوڑی کھڑے، آہدے سوہݨا، اے باغ وی تہاݙا، اے سونا وی تہاݙا، اے چاندی وی تہاݙی، سلمان وی تہاݙا، تے میں وی تہاݙا، میکوں کلمہ پڑھاؤ چا، غلام بݨاؤ چا۔ اللہ اکبر۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلامو، رب نے جیڑھی شان ݙتی ہے، مقام ݙتی ہے، عزتاں تے مرتبے عطا فرمائے، حقیقت ہے جینجھا روندا ہویا رحمت والے نبی دی غلامی دے اندر آئے، ول کھلدا ہویا ڳئے۔ حضرت ابو ہریرہ آئے ٻیٹھے، اکھیں وچوں آنسو ہن، زارو قطار روندے ٻیٹھے۔ آپ نے فرمایا، ابو ہریرہ روندا کیوں ہئی؟ آہدے سوہݨا، میں تے تہاݙے در دا نوکر تے خادم ہاں، میں تے ہر ٹائم تہاݙے رلے ٻیٹھاں، میکوں گھر چین نہیں آندا، میں تاں میݙا چہرہ، میݙی دید ہووے تے محبوب دا حسن و جمال ہووے۔ زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، چنیں و چناں تمہارے لیے، بنے ہیں دو جہاں تمہارے لیے، دہن میں زباں تمہارے لیے، بدن میں ہے جاں تمہارے لیے، ہم ہیں یہاں تمہارے لیے، اٹھیں گے بھی وہاں تمہارے لیے۔ آپ فرمائے، ابو ہریرہ، رو نہ، میں اپݨے غلامیں دا رووݨ برداشت نہیں کر سڳدا، ݙسا۔ آہدے سوہݨا، فداک امی و ابی یا رسول اللہ، سوہݨا میں تے نوکر ہاں، خادم ہاں، میݙی اماں کافرہ ہے، جیڑھے ٹائم تہاݙے کنے تھی کنے ویندا، او کئی کئی ڳالھیں کریندی ہے، ایݙو رحمت والا نبی توں ہیں، اوݙو ماں ہے، برداشت نہیں تھیندی، میں کن تے ونڄاں۔ آپ نے فرمایا، ابو ہریرہ رو نہ۔ رحمت والے نبی نے ہتھ کھڑے فرمائے، آپ نے دعا منگی ہے۔ آپ فرمیندن، اللہم اہد ام ابی ہریرہ، یا اللہ، ابو ہریرہ دی اماں کوں توفیق ݙے، تیرے محبوب دا کلمہ پڑھ گھنے، اسلام دے اندر داخل تھی ونڄے۔ ہݨ ابو ہریرہ دعا منگوائی ویندا، ٹردا ویندے، بڑی تیزی نال ویندے۔ صحابہ کرام فرمیندن، ابو ہریرہ اڳے دھیمے دھیمے قدم بھریندا ہاوے، آہستہ آہستہ ٹردا ہاوے، اڄ بڑی تیزی نال ویندا پئے۔ آہدے، او نبی دے غلامو، اڄ اے ݙیکھݨ چاہواں، میݙے گھر دے اندر پہلے میں پہنچدا یا میݙے محبوب دی دعا پہلے پہنچدی ہے۔ آہدے جیڑھے ٹائم دروازے تے ڳیاں، حویلی والا دروازہ بند ہے، دستک ݙتی وی۔ اندر وچوں جیویں دھاوݨ دی آواز پئی ہوندی ہے، ماں آواز ݙتی ہے، ٻچہ رک ونڄ، غسل کیتے سی، دھوتا ہویا لباس پاتے سی، دروازہ کھولی کھڑی ہے، آہدی ہے، میݙا ٻچہ اڳے جیڑھا کلمہ پڑھدا ہاویں، کلمہ وی پڑھا چا، محبوب دا غلام وی بݨا چا۔ آخری گزارش ہے، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا بچپن ہے، اماں سئیݨ ہتھ تے ہتھیلی تے چا کے آئی ہے، آہدی ہے، سوہݨا اے میݙا ٻچہ ہے، ایکوں اپݨی خدمت دے اندر قبول فرماؤ اور ایندے حق دے اندر دعا فرماؤ چا۔ 10 سال انس سئیں نے خدمت کیتی ہے، رحمت والے نبی نے دعا منگی ہے، اللہ انس دی مال دے اندر، اولاد دے اندر وی برکت ݙے، زندگی دے اندر وی برکت ݙے، مال دے اندر وی برکت ݙے۔ انس سئیں فرمیندے، لوگو، اوں ذات دی قسم ہے، لوگیں دا باغ سال اچ ہک دفعہ پھلدے ہن، میݙا باغ سال اچ ݙو دفعہ پھلدا ہا۔ اولاد دی کیفیت، جݙݨ بیت اللہ دا طواف کرݨ ڳیا کھڑا، پورا مطاف میݙی اولاد نال بھریا کھڑا ہا۔ ایہ حضرت انس سئیں فرمیندے، میݙے کنے کندورا ہا، کپڑا مبارک ہا، رحمت والے نبی جیڑھے ٹائم کھانا نوش فرماوے نا، میں کندورا ݙیندا ہامی، کپڑا ݙیندا ہامی۔ رحمت والے نبی، حاجی منظور صاحب، ملک جاوید صاحب توجہ فرمیسو، آہدن میں محبوب دی خدمت دے اندر جیڑھے ٹائم کندورا پیش کراں، رحمت والے نبی ید اللہ فوق ایدیہم، ہتھ والے صاف فرماوے نا۔ سݨ نبی سئیں دا غلام آ، تیرا کلیجہ ٹھنڈا تھیسی، اوئے دل وی ٹھرسا، اکھیں وی ٹھرسن۔ انس سئیں فرمیندن، او لوگو، دنیا دا قاعدہ قانون ہے، لوکیں دے کپڑے میلے تھیون، فرمایا پاݨی دھوویندے، پاݨی صاف کریندے، سرف تے صابݨ مریندے آئے، اے کندورا مبارک میلا تھیوے ہا، تنور دے اندر بھا ٻلدی کھڑی ہووے ہا، چاتی ونڄو ہا، ٻلدے تنور دے اندر سٹو ہا، تھوڑی دیر دے بعد چاواں ہا، ایکوں چھنڈکاں ہا، میل کچیل سڑ ویندی ہے۔ اے کندورا مبارک ایویں چمکدا ہا جیویں فیکٹری وچوں اڄ نواں کپڑا گھن کے آیا ہووے۔ بھا ہووے، کپڑے کوں نہ ساڑے، لوہے کوں نہ ساڑے۔ ہیں؟ اے وجہ کیا ہے؟ اے رحمت والے نبی دے ہتھ جو لڳے پئے ہن، جیڑھی شے دی نسبت تھی ڳئی، رب شاناں ݙتن، مقام ݙتن۔ دعا کہ اللہ تبارک و تعالیٰ فقیر دی حاضری منظور فرماوے۔ اللہم صل علی سیدنا محمد۔ کرم نوازی فرما، مہربانی فرما۔ اساں سارے دی حاضری اپݨی بارگاہ دے اندر منظور تے مقبول عطا فرما۔ میرا اللہ، ساݙے بھائی محمد جاوید صاحب نے تیرے محبوب دی آمد دی خوشی منائی ہے، انہیں کوں ݙوہیں جہانیں دا خوشا نصیب فرما۔ انہیں دے بابے سئیں کوں، اماں سئیݨ کوں، پورے خاندان کوں، ٻچیں دی سب دی حفاظت فرما۔ حاضرین جماعت دے نیک ارادے، نیک تمنا پوری فرما۔ مشکلات لوگیں دے مشکلات حل فرما۔ پریشان لوگیں دے پریشانیاں دور فرما۔ بیماریں کوں شفا یابی عطا فرما۔ بے گھریں کوں گھر عطا فرما۔ بے اولادیں کوں نرینہ اولاد، حیاتی والے ٻچے عطا فرما۔ بے رزقیں کوں حلال رزق طیب نصیب عطا فرما۔ اللہ اساں سارے کوں پنج وقت دا نمازی بݨا، قرآن دی محبت ݙے، اپݨے محبوب دا عشق تے پیار عطا فرما۔ وما علینا الا البلاغ المبین۔ سارے کوں مبارک۔